ٽاپڪ آ بابا اڄ جينڊرس آف نائون. هاڻي جينڊرس آف نائون ۾ هاڻي ڪائنڊس آف جينڊر ٿيندا آهن. هاڻي جنس جا گهڻا قسم ٿيندا آهن؟ فور ڪائنڊس. هاڻي اهي ڪهڙا آهن فور ڪائنڊس؟ اچون انهن تي. هاڻي فرسٽ اٿس ميسڪيولائن جينڊر. فرسٽ ڪهڙي آهي؟ ميسڪيولائن جينڊر، جنهن کي سنڌيء ۾ چوندا آهيون مذڪر جنس مذڪر، ٺيڪ آ، يا اسم مذڪر. هاڻي ڊيفينيشن آ A noun that denotes male. مطلب جيڪو ميل کي اسم ظاهر ڪري ته ان کي اسان جنس مذڪر چوندا آهيون. Example, boy, horse, king, cock, dog etc وغيره وغيره. هاڻي هي جيڪي شيون آهن هي ميل آهن، ٺيڪ آ، معنيٰ ان جيڪي ميل کي ظاهر ٿيون ڪن، ان جي ڪري انهن کي اسان ميسڪيولائن جينڊر چوندا. نمبر ٻي پوائنٽ آ فيمينائن جينڊر، جنهن کي سنڌيء ۾ چوندا آهيون جنس مونث. هاڻي ڊيفينيشن آ A noun that denotes female مطلب جيڪو فيميل کي اسم ظاهر ڪري ته ان کي فيمينائن جينڊر چئبو آهي. هاڻي هتي ايگزامپل آ girl, mare, queen, hen, bitch etc. هاڻي هي ميسڪيولائن آهن بواء. هاڻي هن بواء جو فيمينائن ڇا ٿيندو؟ گرل. هارس جو ڇا ٿيندو؟ ميئر. ڪنگ جو ڇا ٿيندو؟ ڪوئين. ڪاڪ جو ڇا ٿيندو؟ هين. ڊاگ جو بچ. ٺيڪ آ. هاڻي آ ٽيون number point neuter gender. Neuter gender جو مطلب آ سنڌيء ۾ ان جي معنيٰ آهي جنس بي جان. هاڻي ڊيفينيشن آ A noun that denotes a thing neither male nor female. چئي ٿو اهڙو اسم جيڪو ظاهر ڪري ته نه ميل هجي نه فيميل هجي، مطلب نه ميل جي ان مان اسان کي خبر پئي نه فيميل جي خبر پئي ته ان کي اسان نيوٽرل جينڊر چوندا آهيون. مثال آهي ايگزامپل اٿس ٽيبل. هاڻي ٽيبل جي اسان کي خبر پوندي ته هي ميل آهي يا فيميل آهي؟ نه پوندي. ٺيڪ آهي. Pen, pencil, chalk, glass etc. Number four topic اٿس ڪامن جينڊر، جنهن جي سنڌي معنيٰ آهي جنس عام. Definition، A noun that denotes either male or female. اهڙو اسم جيڪو ظاهر ڪري يا ته اهو ميل هجي يا فيميل هجي. ٺيڪ آ، يا ميل ظاهر ڪري يا فيميل ظاهر ڪري ته ان کي اسان ڪامن جينڊر چوندا آهيون. Example، friend. ٺيڪ آ، هاڻي فرينڊ ته چئي وياسين، هاڻي مان آهيان چوندس فرينڊ، ٺيڪ آ، يا جيڪا گرل هوندي يا فيميل هوندي اها به چوندي فرينڊ، ان جا به دوست هوندا، مان ميل آهيان ته مان به چوندس دوست. هاڻي انهي مان اسان کي معنيٰ مطلب نه ٿو ملي ته ميل آ يا فيميل آ، اهڙي حساب سان، ٺيڪ آ، فرينڊ، چائلڊ، هاڻي چائلڊ، ٺيڪ آ، هاڻي چائلڊ ۾ ٻار هوندو آ ننڍو، ٺيڪ آ، چوندا آهن چائلڊ، هاڻي چوندا آهن چائلڊ آ پوء مطلب ميل يا فيميل. هاڻي parent, baby, doctor, cousin etc. هاڻي هتي ٻه جملا لکيا آهن، هتي باقاعده سمجهجو ته اسان کي ڪيئن خبر پئي ته سن ميسڪيولائن آ يا فيمينائن آ، مون ميسڪيولائن آ يا فيمينائن آ. ٺيڪ آ، هتي sun spreads his beams of light. هاڻي مان توهان کي ٻڌايو ٿو ڇڏيان سمپل آسان لفظن ۾ ته هاڻي اسان کي هتي سن جي ڪيئن خبر پئي. هاڻي مان توهان کي آسان لفظن ۾ ٻڌايان ٿو جنهن شيء مان اسان کي دهشت، خوف، طاقت ظاهر ٿئي ته ان کي اسان چوندا آهيون ميسڪيولائن. جيڪا شيء معنيٰ يا اهڙو اسم جيڪو پنهنجي دهشت، طاقت کي ظاهر ڪري ته ان کي اسان ميسڪيولائن چوندا آهيون. هاڻي سن، هاڻي چئجي ٿو سج پنهنجا معنيٰ بيمس آف لائيٽ معنيٰ روشنيء جا جيڪي ڪرڻا آهن اهي جيڪي ظاهر ڪري ٿو. هاڻي ان جا جيڪي روشنيء جا ڪرڻا آهن اهي ڇا هوندا آهن؟ تيز هوندا آهن ني. ان روشنيء کي اسان سامهون بيهي سگهنداسين سن جي سامهون؟ نه ته مطلب هي دهشت، خوف ٿو ظاهر ڪري ان جي ڪري اهو ڇا آهي اسان جو ميسڪيولائن آ. هاڻي نمبر ٽي تي اچون ٿا مون تي جنهن مان سونهن، حسن، سونهن، ٺيڪ آ، اظهار ٿئي ته ان کي اسان چوندا آهيون فيمينائن. هاڻي هتي آ The moon has hidden her face behind the clouds چنڊ پنهنجو چهرو يا منهن ڪڪرن جي پٺيان لڪايو آهي. ٺيڪ آ، هاڻي هتي چنڊ کي ڏسندا آهيون ته خوبصورت لڳندو آ. تنهن جي ڪري هي هتي فيمينائن سڏائبو آهي. هي مون جيڪو آهي هتي هي فيمينائن آهي ۽ هي توهان جو ڇا آهي ميسڪيولائن ۽ هي توهان جو ڇا آهي فيمينائن. ٺيڪ آهي بابا thank you.